السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ من شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا سرپد کناں میپ لوکیشن ءِ بابت ءَ۔ میپ لوکیشن چے پیم استعمال بیتے، میپ لوکیشن ءِ تہا چے بیتے، اے درستیں سیٹنگاں من شمارا ہمے ویڈیو ءِ تہا سرپد کناں۔ سجیناں چہ پیسرا من شمارا گوشاں کہ میپ لوکیشن ءِ تہا چے بیتے۔ میپ لوکیشن ہمیش کہ کسے وتی راہ ءَ بشموشی یا کہ کسی ءِ راہ ءَ شوہاز کنگ ءَ آ جاہ نہ ملگ ءَ، آ میپ لوکیشن تئی مدد کنتے ترا ہما مردم ءِ کرا رسینگ تک۔ اے استعمال چے پیم بیتے؟ ویڈیو اسٹارٹ کنگ ءَ چہ ساری ءَ من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ، من میپ لوکیشن ءَ پچ کناں۔ اے ہرچ موبائلی ءِ تہا ساری ءَ چہ بیتے، اگاں نیستے شما گوگل کروم ءَ چہ یا پلے اسٹور ءَ چہ ڈاؤن لوڈ کت کنے ایشی ءَ۔ میپ ءَ وہدے کہ پچ کنے تہ شمئے کرا اے ڈولیں یک پیج پچ بیتے، انچو کہ شما ہما جاہ ءَ نشتگے، ہما جاہ ءِ یک نشانے ظاہر کئیت، شما اے جاگہ ءَ انی نشتگے۔ شریں، ادا چہ نی دیمتر ءَ شمارا چے کنگی؟ اگاں شمارا جاگہ، یعنی کہ یک ما انی کہ اب چوکی ءَ روگ لوٹاں، شریں، اب چوکی ءِ راہ ءَ چون شوہاز بکناں؟ ادا برزا گندگ ءَ کہ سرچ ءِ جاگہ لکھتا، اے سرچ ءِ جاگہ ءَ ما لکھاں اب چوکی۔ شریں، اگاں شما چارے کہ شمئے گوما لکھگ نہ بئیگی، ادا یک مائک ءِ نشانے داتا، ایشی ءِ سرا کلک کنے تا، توار بند ءَ ہم شما دیم دات کنے تا، آ نبشتانک وت کئیت ادا لکھگ بیتے۔ او ادا ما لکھاں اب چوکی۔ اب چوکی لکھگا چہ رند ما ایشی ءَ سرچ کنیں۔ اب چوکی ما لکھتوں، اب چوکی بس اسٹاپ، اب چوکی روڈ، اب چوکی ءِ سجی چیز پیداکا۔ ما کالی اب چوکی، مین اب چوکی ءَ سرچ کنیں۔ سرچ، ما ادا لکھتوں، نی جالا چہ ما ادا چہ سرچ ہی کناں۔ سرچ کنگا چہ رند مارا اے نشان سیدھا روت اب چوکی ءِ کرا۔ انچو کہ شما گندگے ادا اب چوکی اتک۔ اب چوکی کایگا چہ رند نی ادا جالا شما گندگے کہ سئے چار آپشن ہی داتا، ادا لکھتا اسٹارٹ۔ اسٹارٹ ءِ سرا وہدے کہ کلک کنے یا کہ اے لکھتا یک سبزیں نشانے، ہمشی ءِ سرا کلک کنے، ایشی ءِ سرا ما وہدے کلک کناں، کلک کنگا چہ رند منی کرا اے ڈولے یک پیجے پچ بیتے۔ ادا چہ مارا جست کنگے شما گاڑی ءِ سرا روگے یا موٹر سائیکل ءِ سرا روگے یا ریل ءِ سرا روگے یا پیدل روگے، اے سجی چیزانا شمارا جست کنتے۔ اگاں شما موٹر سائیکل ءِ سرا روگے گڑا شمارا 40 منٹ لگیتے اب چوکی ءَ روگے واسطہ، اگاں گاڑی ءِ سرا روگے 40 منٹ لگیتے، و پیدل روگے 4 ساعت و نیم، 4 گھنٹہ تقریباً اے شمارا اب چوکی ءَ روگا لگیتے۔ بلے ما موٹر سائیکل ءِ سرا ہی کناں۔ ایشی ءِ سرا کنگا چہ رند ادا جالا شما گندگے کہ اسٹارٹ لکھتا، اسٹارٹ ءِ سرا وہدے کہ شما کلک کنتا، کلک کنگا چہ رند شما گندتا ادا اب چوکی ءِ راہ ءَ سجینا شمارا سوج دنتے۔ انچو کہ ادا چہ اے سبزیں نشان ءَ شما گندگے تا۔ شمال جائیں۔ سبزیں نشان ءَ شما گندگے، ادا چہ دیمترا روئے، شمئے کرا ٹرنے لوٹیتے، ٹرن کنے تا، پدا سیدھا روئے تا، پدا اے کرا ٹرن لوٹیتے، پدا ہمے حسابا شما دانکہ اب چوکی ءَ رویت رسیتا۔ ہرچ جاہے کہ شمارا لوٹیتے، ہما جاہا ادا سرچ بکنے تا و آسانی ءِ سرا شمارا ہما جاہا روئے رستاں۔ و دگہ یک گپے من شمارا گوشگ لوٹاں، اگاں کسی ءِ کرا شما میپ لوکیشن ءَ لوٹائینے واٹس اپ ءِ سرا، اگاں شما لوٹتاں شما وتی میپ لوکیشن ءَ کسی ءِ کرا راہ بدئیتاں، آ چے پیم بیتے واٹس اپ ءِ سرا، من شمارا سرپد کناں۔ من ادا چہ ڈنا درکایاں، ڈنا درکایگا چہ رند من رواں واٹس اپ ءِ تہا۔ وہدے کہ واٹس اپ شما پچ کت، واٹس اپ ءِ تہا روگا چہ رند من شمارا ادا سرپد کناں کہ چے پیم شما یک دومی مردم ءَ لوکیشن ءَ سینڈ کت کنتا۔ انچو کہ ما ادا مئے کرا یک نمبرے استی، ما ہمے نمبر ءِ سرا کلک کو، ادا جالا گندگے یک کیمرہ نشانی، یکے وائس نشانی و سیمی نشانی گندگے پن نشانی۔ ہمشی سرا وہدے کلک کنے تہ ادا چہ شما عکس ہم دیم دات کنے تا، فوٹو یعنی کہ کیمرہ نشان داتا، ڈاکومنٹس، آڈیو و ادا سجی چیزیں نشان داتا۔ یک نشانی استی لوکیشن، لوکیشن لکھتا۔ اے لوکیشن سرا وہدے کہ شما کلک کنے تا، کلک کنگا چہ رند شمارا دو آپشن دنتے۔ شما وتی کجام لوکیشن ءَ سینڈ کنگ لوٹ اتاں۔ شیئر لائیو لوکیشن، لائیو لوکیشن ءِ مطلب ہمیشی کہ شما، من لائیو لوکیشن ءِ سرا کلک کنانی، کلک کنگا چہ رند جالا شما گندگئے کہ 15 منٹ لکھتا، 1 گھنٹے لکھتا و 8 گھنٹہ لکھتا۔ 15 منٹ تک من ہر جاگہ ءَ رواں، من گڑا ہمے جو مردم ءِ کرا لوکیشن راہ داتا، آئی ءَ خبر کپیت کہ من کجا روگ ءَ آں۔ 1 گھنٹہ ءِ توکا بھی شما ایشا کت کنیتا و 8 گھنٹہ بھی ایشی ءَ ٹیم داتا۔ 8 گھنٹہ تک من ہر جاہ ءَ رواں، اے مردا خبر کپیت کہ من کجا کجا روگ ءَ آں۔ شریں، او ادا چہ ما سینڈ ہی کناں۔ او دومی لوکیشن ءِ مطلب ہمیشی کہ سینڈ your current location, یعنی کہ یکے لوکیشن ءَ بدئے۔ انچو کہ شما لوگی ءِ توکا نشتگ اتاں، اے لوکیشن ما سینڈ کتوں، سینڈ ءِ سرا کلک کتوں، اے لوکیشن ما سینڈ کتوں ادا، یعنی کہ من لوگی ءِ تہا نشتگاں، اے لوگ ءِ منی لوکیشن شو۔ آ مرد کہ انچو کہ ادا لکھتا عثمان سندھ، اے عثمان سندھ اگاں منی لوکیشن ءِ سرا وہدے کہ کلک کنت، انچو کہ اے واٹس ایپ ءِ سرا روگ ءَ او منی کرا کمو نیٹ سلو آں، وہدے کہ میپ لوکیشن ءِ سرا کلک کنت، کلک کنگا چہ رند اسٹارٹ ءِ سرا کلک کنت، اسٹارٹ ءِ سرا کلک کنگا چہ رند دراہیں راہ ءَ میپ وت سوج دنت کہ اے نیمگا برو یا آ نیمگا برو، تاکہ تو صابر رحیم ءِ کرا سر بئے۔ او ایشی ءَ چہ ابید میپ ءِ تہا یک دگہ ہم چیزے شمارا ما سرپد کناں، انچو کہ من ادا یک لوکیشنے سرچ کناں، حب چوکی ءَ ما سرچ کنگے آں، حب چوکی لسبیلہ بلوچستان۔ شریں، ایشی ءَ ما سرچ کناں، سرچ کنگا چہ رند شما گندگئے کہ حب چوکی ءَ اشے، نی ما ادا چہ اسٹارٹ ہی کناں، اسٹارٹ کنگا چہ رند ادا شما گندگئے کہ اے نشان ظاہرے۔ شما ہرچ اسٹارٹ ءِ سرا وہدے کہ کلک کو، شما کمو دیما روت، اے نشان شما ما اور دیما دیما ہم روت۔ ادا تک وہدے رستا، اے نشان وت ٹرن بیتی، یعنی کہ شمارا گوشی ٹرن بکنے، شما وہدے ٹرن کنتا، اے نشان ہم ٹرن کنتے۔ اگاں شما نشان ءَ لوٹتا یا گاڑی بیت، یعنی کہ من ایشی ءِ سرا کلک کناں، نشان ءِ سرا، ادا چہ شما گاڑی ہم یارت کنتا، یعنی کہ شما گاڑی ءِ سرا روگئے، ادا چہ گاڑی ءِ سرا کلک بکن، انچو کہ یعنی کہ اے روڈ ءِ سرا اے گاڑی روگئے۔ شرے، شمے گاڑی روگئے، ادا چہ دیما شما ٹرن کنیتا، پدا سیدھا رویتا۔ ہمے امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹ، سبسکرائب و گھنٹی ءِ نشانہ بیال مبئے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر با۔